کیڑھی جگہ جتھاں ویندے یعنی نو بندے ولدے 10 بندے نو، کیڑھی جگہ؟ ݙسیسو، ݙسیسو۔ اے میݙے جیڑھے ذہن اچ کیا پتہ ہے نہ ہی ہووے، لیکن میں سٹ ݙیوݨا۔ ہاں۔ ہسپتال ٻال ڄماوݨ۔ ٹھیک ہے۔ اٹھ مہینے نواں چا کے آنے۔ ٹھیک ہے یا غلط ہے؟ ٹھیک ہے، چلو شکر ہے۔ انہاں چیزاں میݙا ذہن بڑا چلدا ہے۔ ہاں، بڑا چلدا ہے۔ لیکن ست والا پہاڑا نہیں بݨایا۔ او یار، ساکوں سدھی ڳالھ ݙساں، ریاضی اچ میں ساری زندگی زپلیاں جھلین۔ ہاں۔ میݙے بھرا جی۔ ہاں، ریاضی ساݙی شروع دی کمزور ہے۔ صحیح ہے۔ جئیں ریاضی بݨائی ہے، اوکوں اڄ تک میں پلوتے کڈھے نا۔ انگلش بولنا بھی؟ کوئی نہ۔ انگلش کوئی پڑھکاواں؟ نہ، نہ، انگلش ہی میکوں ترٹی بھنی آندی۔ آندی کیا، بس جیڑھے پڑھ گھنے، پڑھ گھنے۔ صحیح۔ انگلش تے ریاضی، فزکس، کیمسٹری جیڑھے اوکھے سبجیکٹ ہن نا، صحیح۔ انہاں یکیاں دی قبر دھپ تے آوے بس۔ کیڑھا سو کہ او کیڑھا درخت ہے جیندے انسان نہیں چڑھ سڳدا؟ او کیڑھا درخت جیندے تے انسان نہیں چڑھ سڳدا؟ جی ہاں۔ کیڑھا درخت ہوسی؟ انسان نہیں چڑھ سڳدا؟ انسان نہیں چڑھ سڳدا۔ اوئے بھڑے۔ کیڑھا ہوسی؟ کیڑھا ہوسی؟ سوچو اڄ۔ او کیڑھا درخت جیندے تے انسان نہیں چڑھ سڳدا؟ جی ہاں۔ ݙے نا۔ میکوں پتہ ہے فنی ویڈیو زیادہ بݨیندے پئے۔ درخت، او لکھا ہویا درخت جیندے تے بندہ نہیں چڑھ سڳدا۔ کہ جیڑھا لکھ رکھو، اوندے تے کون چڑھدا؟ باقی تہاݙے کول ہے تے میں معذرت کرنا، تساں ݙسو چا یا کمنٹ جیڑھے ݙیہدے پئے ہو، کمنٹ ݙسو۔ چلو، کمنٹ تے لازمی ݙسو۔ ہاں، کمنٹ ݙسو نا، تے ایں سوال دا جواب ہے اڳلی ویڈیو چ ݙسیساں۔ صحیح ہے۔ اچھا، اے بھائی ہݨ جیڑھا سوال جواب ݙتے نا، ٹھیک ہے، تساں ݙسیسو، رائٹ جواب ݙتے نا یا غلط ݙتے نا، لازمی ݙسیسو۔ اچھا، اے ݙسیسو کہ تہاکوں یوٹیوب چینل تے آوݨ دا شوق کیویں تھئے؟ میرے کزن ہن، میرے چاچو وی ہن، مطلب ہر رشتہ انہاں نال رلدا ہے۔ صحیح۔ 3 مہینے او میکوں مسلسل لیکچر ݙیندے رہ ڳئے۔ صحیح۔ تیرا چینل کوئی نہیں، توں لوفر ودا ہے، پڑھائی کر یا چینل بݨا، صحیح۔ یہ کر وہ کر۔ ہک دفعہ میں ڳیا بکھر، گرمیاں the time ہے تے 2 وڄے میں اتھوں ونڄ پہنچا، انہاں دی کال آ ڳئی ہے۔ کتھاں ہے؟ میں کہا بکھر ٻیٹھا۔ آکھے چینل نہیں وی بݨایا۔ میں کہا یار بݨا گھنسوں۔ خیر انہاں چنڳا ستھرا لیکچر ݙتا، جیڑھے ڳالھیں مندے انہاں کوں آہندے او ہی کڈھے انہاں۔ صحیح۔ ماجد بھائی انہاں مندے کیڑھے کیڑھے کڈھیاں نے؟ جی؟ مندے کیڑھے کیڑھے کڈھیاں نے؟ نہ، او میں نہیں ݙسیندا، تہاݙی ویڈیو بند تھی ویسی۔ خیر انہاں مطلب چنڳا ہی سݨایا کہ جتی ݙینہاں بعد توں ولدا پئیں، اوں ݙیہاڑے جݙݨ اپݨے گھر پیر رکھیں، پہلے ویڈیو اپلوڈ کریں، بعد گھر وڑیں۔ صحیح ہے، ساݙی آخری خواہش ہے۔ آخری، میں کہ میں تابعدار، کہ نہ تاں وت میکوں چاچا نہ سݙیں۔ اچھا۔ میں کہ بس ٹھیک ہے، میں تابعدار ہاں۔ صحیح ہے۔ میں آیا اتھاں 2 وڄے آ پہنچا، گرمی دا قہر ہے۔ جی۔ اپݨی بیٹھک دے اندر وی ٻہہ کے موبائل تے دستی، موبائل سیلفی سٹک تے لا کے ݙو تکیاں دے ادھے رکھ کے اوکوں سٹینڈ بݨایا میں۔ اچھا۔ تے کوئی ٹائم سٹینڈ we کوئی نہ، ہک سیلفی سٹک پئی ہے، او وی مطلب کہ گفٹ آئی ہے۔ صحیح ہے۔ ݙو تکیے رکھ کے اوندے ادھ اچ کھڑا کے جیویں سٹینڈ بݨیندے، او سٹینڈ بݨا کے موبائل لا کے ایکسپورٹ کیتی، 2 وڄے پورے ویڈیو اپلوڈ کر کے انہاں کوں لنک ݙے ݙتا۔ میں کہا اے ݙیکھ گھنو، ویڈیو اپلوڈ تھی ڳئی۔ صحیح ہے۔ آکھے ونڄ ہݨ ریسٹ کر، اللہ کامیاب کریسی۔ صحیح ہے۔ میں 8:30 کدھر رہ ڳیا؟ میں کہا میݙا کتھاں چلݨا ہے؟ جی۔ او تو خود آپ سیریس کرنا ہوئے، یعنی انہاں دی فرمائش تے۔ ہاں، انہاں کوں راضی کرݨ کیتے میں کہا یار پرلے اے نہ کہ بھئی میں آکھاں تے نہ منی، میں انہاں تے منی۔ صحیح۔ ویڈیو بݨا کے چڑھا ݙتا میں۔ تے میں 8:30 اپݨے کم کر لڳ ڳیاں، دوست آ ڳئے، انہاں نال کھل گپ، انتے ونڄ، انتے ونڄ۔ راتی 9 وڄے جوں ہی میں بستر تے ونڄ کے لیٹا، موبائل کڈھے، تاں یکے یوٹیوب دے نوٹیفکیشن۔ صحیح ہے۔ میں فون کوں ہر پاسوں پھیر پھیر ݙٹھے، میں کہ ہے میݙا۔ صحیح ہے۔ تاں نوٹیفکیشن۔ نوٹیفکیشن چلے، میں اوندا مطلب کہ ونڄ کے کھولے تاں ویڈیو میری 9000 کراس کیتی ویندی۔ صحیح، ماشاءاللہ۔ 1500 سبسکرائبر کراس کیتی ویندی۔ صحیح۔ ہکی ویڈیو؟ ہکو ویڈیو۔ اچھا۔ با، اوندے بعد او میں سکرین شاٹ چیک انہاں کوں بھیجا، انہاں کہا ایں ڳالھ تیکوں میں آہدا ہم 3 مہینے پہلے بھئی توں اپݨا کم سٹارٹ کر۔ صحیح ہے۔ کہ بھوپے کولوں تعویذ گھدا وے، درود شرود کی پھوکا ݙیوایا وے۔ نہ، نہ، میں فلٹر لایا۔ 150 کے جیڑھے چینل بݨائے نے، انہیں مہینے جے انہیں کہ 1000 سبسکرائب، 4 دا گھنٹہ واچ ٹائم کر ڳیا، صحیح وائرل اشارے کر، میں سمجھنا ٻہوں وݙی پرسنالٹی بݨ ویسوں، ٹھیک ہے نا؟ تے او انہیں مائنڈ اچ ہک سوال ہوندے، لیکن جیڑھے اے کمپلیٹ کرن، بھلا انہیں ویو کشا نہیں آندے، او کیویں کم کرن، کیڑھا کنٹینٹ گھن کے آون، ایں بارے ݙسو ساݙے ویوراں کوں۔ تو جیویں تساں آہدے پئے نا بھئی 1000 سبسکرائبر کریسوں تے 4000 گھنٹہ کریسوں، او کݙاہݨ کامیاب نہیں تھی سڳدا۔ صحیح ہے۔ جیڑھا اے سوچ رکھے بھئی میں صرف 1000 سبسکرائبر کرݨے، 4000 گھنٹہ کرݨے، میں ستا رہساں، پیسے آندے رہسن۔ صحیح ہے۔ جیڑھا اے سوچ کے کم کریندے کہ یار بس میں محنت کرݨی ہے، محنت دا صلہ ملݨا ہی ملݨا۔ صحیح۔ جیڑھا محنت کریندے اوکوں پھل ملدے۔ صرف 1000 گھنٹے سبسکرائبر نہیں تھیندے، اوندا لکھ تھیندے، اوندا ملین تھیندے، اوندا بلین تھیندے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ مین چیز ہوندی محنت، محنت نہ چھوڑو۔ محنت نہ چھوڑو۔ جی۔ یعنی او مین ٹرک محنت ہے۔ مین ٹرک کی محنت ہے۔ جتنی تو آہدن جتنا گڑ اتنا مٹھا، جتنی محنت کریندے ویسو تہاݙا چینل اتنا زیادہ ودھدا ویسی۔ اچھا، تہاکوں ݙیہدے ہیں اکثر تہاݙے ولاگ ہوندن تے اٹھ نال ویڈیو بݨیندے ودے ہوندے، میلے رکھویندے وے، ٹھیک ہے نا؟ اے تہاݙی بزرگاں دی وراثت آندی پئی ہے یا تہاکوں آپ کوں خود کوں شوق تھئے؟ یا کوئی کاروبار کریندے وے؟ اے لشاری بلوچ جیڑھی قوم ہے نا، اچھا جی۔ انہاں کوں اٹھ وراثت وچ ملے۔ اچھا۔ تے اے جیڑھا ڈانس والا شوق ہے، میرے دادا جی کوں شوق ہے اٹھاں دا، ڈانس دا۔ اوندے بعد ابو کوں شوق ہے۔ صحیح۔ اوندے بعد سارے جتنے وی ہن یکیاں کوں شوق ہے۔ اچھا۔ ہݨ جتھاں وی میلہ ہووے، ساݙا اٹھ وی ویندے، اساں وی ویندے۔ صحیح ہے۔ تے ہک اپݨی جیڑھی ساݙی روایت آندی پئی نا، جی، اوکوں چلائی آندے۔ اوکوں چلائی آندے۔ جی۔ اچھا، اے ݙسو کہ تساں یوٹیوب تے ریگولر کم نہیں کریندے پئے، فیس بک تے ماشاءاللہ اچھا ریسپانس ہے۔ یوٹیوب تے کیوں نہیں ریگولر کم کریندے پئے؟ یوٹیوب تے ہک تاں فنی کنٹینٹ وچ شاید تساں آپ ورک کر کے ݙٹھا ہوسی، ایندے تے محنت بہت زیادہ لڳدی۔ ہک ویڈیو شوٹ کرݨی ہوندی ہے، جی۔ شوٹ کرݨ توں بعد اوندی ایڈیٹنگ کرݨی ہوندی ہے، ایڈیٹنگ کرݨ توں بعد اوکوں بھیجݨی ہوندی ہے اپلوڈنگ کیتے، اپلوڈنگ توں بعد میں مانیٹرنگ کرݨی ہوندی ہے۔ باقی یوٹیوب تے یار 3 روپے تے 45 روپے والی ڳالھ ہے۔ ہاں۔ اساں ہݨ 3 دے پچھوں لڳ کے 45 کوں تاں نہیں سے چھوڑ سڳدے نا۔ صحیح۔ پتہ واسطے فیس بک تے زیادہ ورک ہے ساݙا۔ اچھا۔ ہݨ مزید میں کوشش کریندا پیاں کہ میں یوٹیوب کوں وی نال کیری کر کے چلاں، تاکہ اے پلیٹ فارم we میرے کوں پچھوں نہ رہ ونڄے۔ ہاں، صحیح۔ ایکوں وی نال نال چلاں۔ حالانکہ یوٹیوب تے اچھا ریسپانس ملدا ہے، ٹھیک ہے نا؟ اچھے ویورشپ ہے، ٹھیک ہے نا؟ جی، الحمدللہ، الحمدللہ۔ ہݨ وی میں بھنی ترٹی ویڈیو چڑھا ݙیواں تاں جی، جی، ماشاءاللہ، ماشاءاللہ، اچھے ویوز آون۔ جی، جی، ساݙے 36 گھنٹے وی، میں 36 وی ہوݨے ہن، تہاݙے ماشاءاللہ اچھے ہوݨے۔ او میرے 37 ہوݨے۔ بڑی مہربانی، شکریہ، کمال محبتاں سئیں ٹائم ݙتے وے۔ تابعدار سئیں، تہاݙے محبتاں دا شکریہ۔ میکوں ٻہوں اچھا لڳا ہے مل کے، ٻہوں ہی پیار دے، مطلب کہ تساں الویندے ہو۔ 100 دے وچوں کوئی ادھ ہی کون ہن جیڑھے مطلب کہ اچھے خلوص نال ڳالھ کریندے۔ تے میں تہاکوں ریکویسٹ ایہا کریساں کہ یار میرے کول راتی رہو، اتھائیں گپ لیسوں انشاءاللہ۔ اے تہاݙے محبتاں ٹائم ݙتے وے سئیں، بڑی مہربانی سئیں، شکریہ۔ تے بس انشاءاللہ ساݙی دل دی خواہش ہئی، اساں اویس بھائی کوں اپݨے یوٹیوب پلیٹ فارم تے زینت بݨاؤں، ماشاءاللہ انٹرویو کیتے تے گپ شپ کیتی تے اے تے ویڈیو اینڈ کرݨے پئے۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے، انشاءاللہ ول ایہو جئی نویں پرسنالٹی تے نویں شخصیت نال ملسوں۔ فی الحال کیتے اجازت، اللہ حافظ۔